السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، میں وی تہاݙے دعاواں دے نال ٹھیک ہاں۔ رب دا احسان ہے، مالک دا احسان ہے۔ میری دعا ہے، جتھاں پیر ہوئے اتھیں خیر ہوئے ہے۔ دوستو، اڄ آہدے ہوسو کہ جناب اڄ کیوں بڑا اتنا خوش ہے؟ ݙسینا، ݙسینا، ہک منٹ صبر کرو۔ اڄ میں زیادہ خوش ہاں، الحمدللہ۔ پہلے وی خوش ہونا، اڄ تھوڑی زیادہ خوشی ہے، کیونکہ اڄ دی ویڈیو دے وچ میں ٻہوں ہی ساݙے سرائیکی خطے دے بکھر دی سرزمین دے دوست دے نال ملاقات کرݨ کیتے ٹائم گھدے۔ تے ایں ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کرینے مزیدار ویڈیو شروع۔ دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ تھیوݨ والی ہے، مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ اڄ دی ویڈیو دے وچ میں اپݨے دوست دے نال واٹس ایپ دے اتے رابطہ کیتے۔ اس بھائی کوں میں آکھیا میں تہاݙے نال ملاقات کرݨی ہے، تے انہیں دا رابطہ نمبر، یقین منو، میں پورے 15 ݙینہہ لبھدا رہ ڳیا، نمبر میرے کوں کہیں نہیں ݙتا۔ عنقریب انہیں خود میرے نال رابطہ کیتے۔ میں انہیں کوں فیس بک پیج دے اتے وی الحمدللہ میسج کیتے، واٹس ایپ دے ذریعے دوستیں کوں وی میسج کریندا رہ ڳیا کہ یار میرے دوست نے، اگر انہیں دا کوئی رابطہ نمبر ہوئے تاں میرے کوں نمبر ݙیو چا۔ تے الحمدللہ کردیں کریندیں کریندیں ایویں 15 ݙینہہ گزر ڳئن۔ الحمدللہ اڄ بھائی انہاں نے خود واٹس ایپ دے اتے میرے کوں میسج کیتے کہ انہیں آکھے بھائی جیڑھے ویلے تساں آؤ مظفر گڑھ دی سرزمین دے اتے تے تساں میرے کنوں ضرور چکر لوائے تے میرے نال ملاقات وی کرائے۔ میں آکھیا جی الحمدللہ بھائی جان، میں تہاݙو ضرور آساں، کیونکہ میری اے ٻہوں خواہش ہے کہ جیڑھے بندے سادے ہوون تاں انہاں نال اساں ملاقات ضرور کرݨی ہے۔ او ٻہوں بھائی میرے سادے نے، تہاکوں پتہ ہے او کیڑھا بندہ ہے؟ ݙساں چا، چلو ݙسینا۔ او ہے بکھر دی سرزمین دے رہݨ والا میرے پیارے دوست غنی بھرا۔ تے غنی بھرا نال اڄ میں الحمدللہ واٹس ایپ دے اتے رابطہ کیتے تے انہیں بھائیاں نے میرے کوں ٹائم ݙتے۔ انہیں آکھیا بھائی جیڑھے ویلے تساں اپݨے مظفر گڑھ دے علاقے وچ آؤ تے میرے نال رابطہ ضرور کرائے، تساں میرے نال ملاقات کرائے تے میں ٹائم ݙیساں ملاقات دا۔ دوستو، الحمدللہ میرے واسطے ٻہوں خوشی ہے، کیونکہ او وی میرے بھائی ٻہوں سادے نے، ٻہوں درویش بندے نے۔ تے الحمدللہ جوں ہی میں انہیں نال ویساں مظفر گڑھ، تاں انہیں نال رابطہ کریساں، انہیں نال ملاقات کریساں، تہاکوں وی ݙکھیساں۔ تے ٻیا لو you تھی ڳیا، تساں جیڑھے میرے نال سپورٹ کریندے وے، میری محبت کریندے وے میرے نال، تے پیار، ٻہوں پیار تھی ڳیا۔ اللہ تعالیٰ تہاکوں وی سلامت رکھے تے میرے پیارے دوست غنی بھرا کوں وی اللہ تعالیٰ مزید ترقی ݙیوے۔ اللہ تعالیٰ اپݨے حفظ و امان دے وچ رکھے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔